السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا پیج امجد خانزادہ تے یوٹیوب the channel Amjad Khanzada. دوستو، ایں دور دے وچ جیئیں حالات گزردے پن، ٻہوں ہی اوکھے گزردے پن، چاہے نوجوان ہے، چاہے پکی عمر دا، چاہے ٻڈھڑا ہے، کوئی وی ہے، حالات اوکھے گزردے پن۔ مہنگائی دا دور ہے، ہر کوئی مہنگائی دی دلدل دے وچ، پریشانی دے وچ مبتلا ہے۔ لہذا ہر بندہ کوشش کریندا پئے اپݨے اپݨے طریقے نال جو بھئی کہیں نہ کہیں طریقے میݙے کنے روزگار میݙا بݨ ونڄے، میں کنے پیسے آون تے میں سدھر ونڄاں۔ سوشل میڈیا دا دور ہے، ڈھیر سارے نوجوان کوشش کیتی پن، کوئی ٹک ٹاک تے اتے، کوئی یوٹیوب تے، کوئی پیج بݨائی پن۔ ہمہ قسمی سوشل میڈیا دے اتے ورک کریندے پن۔ انہیں دی کوشش ہے جو بھئی اساں وی لوگیں آلی کار، جیئں خضر عمر تھی ڳیا یا ویلا منڈا تھی ڳیا، ٻہوں سارے لوگ ہن جیڑھے سوشل میڈیا دے اتے اجاگر تھئے پن تے پیسہ کمائی پن۔ ساݙے علاقے دے وچ کیا، پورے پاکستان دے وچ، پوری دنیا دے وچ ہر بندہ کوشش کیتی پئے، سوشل میڈیا تے ایکٹیو ہے جو بھئی میں کجھ نہ کجھ بݨ ونڄاں، یا میݙا یوٹیوب the channel چل ونڄے، یا ٹک ٹاک تے میں وائرل تھی ونڄاں۔ ہمہ قسمی جیئں کہ یہ سوشل میڈیا دے اتے کم کریندے پن۔ مہنگائی دا دور ہے، کرݨا وی چاہیدا ہے۔ تے دوستیں کوں میں گزارش کریساں جو بھئی انہیں کوں سپورٹ کیتی کرو، اپݨے علاقے آلیاں کوں وی سپورٹ کیتی کرو، جتنا تہاݙے علاقے آلے ہوندن انہیں کوں سپورٹ کیتی کرو۔ اڄ دے دور دے وچ پیکج لاوݨ وی اوکھا ہے، پیکج لاوݨ وی اڄ دے دور ہی مہنگائی دے دور دے وچ، جیئں مہنگائی دا دور دے وچ نوجوان گزریندے پن، ایں دور دے وچ مہنگے مہنگے پیکج ہن، کوئی ہفتے آلا لیندے، کوئی مہینے آلا لیندے، مہنگے مہنگے پیکج ہن، او لا تے اپݨی جیڑھی اوندی کارکردگی ہے تہاکوں ݙکھیندن۔ تے لہذا کوشش کیتی کرو، نئیں کوئی مثال طور تے ایہو جا خرچہ تھیندا جیندے اتے تساں بھئی مایوس تھی ونڄو بھئی اے کہ خرچہ تھیندا پئے لائک کرݨ نال۔ تہاݙے ہک لائک کرݨ نال تہاݙا کجھ نئیں ویندا، نہ ہی تہاݙا کوئی پیکج مک ویسے تے نہ ہی تہاݙی کوئی ایم بی اتنا ڈھاہݨ پئے ویسے جو بھئی اے کہ اساں اینکوں لائک کیتے سے تے مثال طور تے ایم بی ڈھاہݨ پئے ویسے تیزی نال۔ کجھ نئیں تھیندا، محبت ݙے ݙتی، محبت ونڈ چھوڑی، لائک کر چھوڑیا، کجھ نئیں تھیندا۔ اگر اوندا یوٹیوب the channel ہے تاں اونکوں سبسکرائب کر چھوڑیا، کوئی ایم بی نئیں ڈھاندی۔ تساں سوچی کھڑے ہو جو بھئی اے کہ سبسکرائب کرݨ نال ایم بی خرچ تھیندی ہے یا لائک کرݨ نال ایم بی خرچ تھیندی ہے، اونویں تاں پیکج لائی ٻیٹھے ہوندے وے۔ تہاݙی ایم بی اڄݨ بچی کھڑی ہوندی ہے تاں تہاݙا ہفتے دا پیکج مک ویندے۔ لہذا ایئں ضائع نہ کیتا کرو پیکج کوں۔ کوئی دوست اگر پیکج لئی ودے تے ٹک ٹاک تے یا I D بݨائی ودے یا یوٹیوب the channel کھولی ودے یا پیج بݨائی ودے، اونکوں فالو یا لائک کر چھوڑݨ نال کوئی اے جیڑھا خرچہ نئیں تھیندا تہاݙا۔ لہذا کوشش کیتی ہے، نوجوان جیڑھے ہݨ سٹرگل کیتی پن، محنت کیتی پن، ٹک ٹاک they اتے زور لاتی پن، انہیں کوں وی سپورٹ کیتی کرو، تہاݙی مہربانی ہوسے، تہاݙا شکریہ ہوسے۔ یار، اساں ہک ٻئے کوں ساتھ پاکستانی نہ ݙیسوں تے ٻیا کون ݙیسے؟ اساں اپݨے علاقے آلے ہک ٻئے دا ساتھ نہ ݙیسوں تے ٻیا کون ٻاہرلا بندہ آن تے ہتھ ݙیسے؟ او وی ایئں آہستہ آہستہ محنت کیتی ہے تے اپݨی او ترقی کر ڳن، محنت کر ڳن، مثال طور تے سوشل میڈیا دے اتے وائرل تھی ڳن۔ کوئی پہلی ݙیہاڑ کنوں وائرل نئیں تھیندا رہندا۔ ایندے واسطے سٹرگل چاہیدی ہے، محنت چاہیدی ہے، جتنا محنت کریسو اتنا فائدہ ہے۔ اساں اپݨے چھوٹے جیہے ہک سیت پور یا خان گڑھ کوں ݙیکھ گھنوں، ساݙے نوجوان ڈھیر سارے اٹھے پن جیڑھے ٹک ٹاک دے اتے وائرل وی ہن، محنت کیتی پن ٹک ٹاک دے اتے۔ یار، خرچہ تھیندے انہیں دا وی، بڑی محنت تھیندی ہے، ویڈیو بݨیندن تے تہاݙا ہک لائک نہ ملے انہیں کوں، اے اچھی ڳالھ نئیں۔ انہیں دی دل آزاری نہ کیتی کرو، کوشش کیتی کرو، لائک ہک ادھا کر چھوڑیا تے انہیں دی حوصلہ افزائی تھی ونڄے، مہربانی کیتی کرو۔ تے دل نہ چھوڑو، جیڑھے سوشل میڈیا دے اتے ایکٹیو ہے بھائی جان، دل نہ چھوڑو، تھوڑا جیہا ٹائم لڳدا رہندے، محنت تھیندی ہے، سٹرگل تھیندی ہے۔ تساں آکھو جو بھئی اساں ہک ݙیہاڑ اچ اساں وائرل تھی ونڄوں، نہ، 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 تھوڑا جیہا ٹائم لڳدا رہندے۔ لڳے رہو آہستہ آہستہ، آہستہ آہستہ، آہستہ۔ کوئی وی ہن ویلا منڈا ہے یا خضر عمر ہے، وݙے وݙے ابرار وائلڈنیس ہے، کوئی ہن وݙے وݙے ہن، جتی وی ہن ٹک ٹاک تے مشہور ہن یا یوٹیوب تے مشہور ہن یا پیج دے اتے مشہور ہن، ہک ہی ݙینہوار او وائرل نہیں تھی ڳئے۔ انہیں the history تاں چاؤ۔ او تقریباً 2019 کنوں لڳے ودن، کوئی 20 کنوں لڳے ودن، 4، 4، 5، 5 سال، 10، 10 سال تھی ڳئے انہیں کوں سٹرگل کریندے ہوئے، محنت کریندے ہوئے۔ تساں آکھو جو بھئی اساں ہک ڄہاڑے پیکج لا تے اساں ݙوجھے ڄہاڑے وائرل تھی ونڄوں، نہ، نہ، نہیں تھیندے۔ تے نمبر 2، اے وی نہیں ضروری جو بھئی آیا کہ تساں پہلے پہلے خرچہ کر چھوڑو، بھئی آئی فون ہووے یا کوئی گو پرو ہووے، کیمرہ ہووے یا سونی دا ہووے۔ نہ، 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 جیرھا تہاݙے کنے موبائل ہے، حالی لڳے رہو۔ جیرھا تہاکوں لوڑ آندے، شور شرابہ آندے، جیرھی تہاݙی قابلیت ہے تہاݙے اندر، تساں ہونکوں اجاگر کرو۔ انشاءاللہ اللہ سائیں ہتھ پکڑیسے کݙیں نہ کݙیں۔ مایوس نہ تھیوو۔ بقایا آہدن سائیں، او ٻے کنے سائیں گو پرو ہے، تے او ٻے کنے آئی فون ہے، تے او ٻے کنے ایݙا مہنگا موبائل ہے، تے او ٻی ڳالھ ہے، تے او ٻی ڳالھ ہے۔ نہیں، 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 بھائی جان، جیرھا کوئی وی موبائل تہاݙے کنے ہے، کوشش کرو، لڳے رہو، ٹائم لڳدے ذرا۔ تے لہذا بندہ سوشل میڈیا تے وائرل تھی ویندے۔ روز وی اپݨے علاقے دی نہ بݨائی، فرصت دے مطابق نکل ڳیا، ٻنے ٻنے علاقے دے وچ ڳیا، نکل ڳیا، اتھاں کر ونڄ تے ویڈیو بݨایا، دوستیں کوں ملیا، جیڑھے نویں نویں دوست ہن، انہیں کوں ملیا، یاریاں بݨاؤ، تعلق بݨاؤ، ہوٹلنگ کیتا۔ لیکن ہیں دور دے وچ ہوٹلنگ کرݨ یا سفر کرݨا ٻہوں اوکھا ہے۔ میکوں وی تقریباً تھی ڳئے، کوئی سال ہک تھی ڳئے سوشل میڈیا تے میں وی ایکٹیو ہاں۔ میݙا یوٹیوب the channel وی ہے امجد خانزادہ تے پیج وی ہے امجد خانزادہ دے ناں توں۔ میں وی بڑے بڑے سفر کیتے ہن، تونسہ ڳیا میں، تونسہ پیر پٹھان، اوندے دربار تے ڳیا میں، حمزہ سلطان ڳیا میں، ایݙے ڳیا، مسجد بھونگ ڳیا، صادق آباد۔ ٹریولنگ تے بڑا خرچہ تھیندے ہیں دور دے وچ، تقریباً 10، 10، 15، 15 ہزار روپیہ ہک ٹور دا لڳ ویندے۔ کیونکہ مہنگائی دا دور ہے، 200، 300 روپے دا پٹرول لڳا کھڑے۔ پٹرول پواؤ تساں، ولا ہݨ اتھاؤں جو ویسو، آخر منہ ٻدھی تاں کائنا ویسو، منہ تے پٹی تاں کائنا ٻدھی ویسو، ویسو اتھاں کر تساں کھاݨا شاݨا کھاؤسو، پٹرول خرچہ، ݙینہوار پوری لڳسے، ہک ݙینہوار لڳ سڳدی ہے، ݙو ݙینہواراں لڳ سڳدے ہن۔ نمبر 2، کاروبار پچھوں ٹھپیج ویندے، او ݙیہاڑی ڳئی، 10، 15 ہزار روپیہ ٻیا لڳ ڳیا۔ تساں آپ سوچو دوستو، لہذا مہربانی کیتی کرو، انہیں نال تعاون کیتا کرو، انہیں دے پیج کوں سبسکرائب وی کر، پیج کوں فالو کر چھوڑیا تے اگر یوٹیوب the channel کھولی ودن تاں اونکوں وی سبسکرائب کر چھوڑیا تے اگر ٹک ٹاک تے او ہن تاں انہیں کوں وی لائک وغیرہ کر چھوڑیا۔ ایندے اچ کجھ نہیں، کوئی حرج نہیں تھیندا، پیسہ لڳدے ہیں مہنگائی دے دور دے وچ۔ میں تہاکوں ݙس ڳیاں، 10، 10، 15، 15 ہزار روپیہ ہک ٹور دا خرچہ ہے۔ اگر تساں ٻاہر ویندو، اگر کوئی کوں ملݨ، اوندے واسطے گفٹ گھن تے ونڄݨا تے ٻہوں خرچے ہن، مہربانی کیتی کرو۔ تے میں وی کل تقریباً 10، 12 ہزار روپے دا ٻیا خرچہ کر آیاں، ہیلمٹ وغیرہ گھن آیاں تے ٻیا سامان وی گھن آیاں ضروری۔ تے اساں وی ایکٹیو ہوں، میݙا پیج ہے جیڑھا امجد خانزادہ یوٹیوب دا، اونکوں وی سبسکرائب کر چھوڑیا کرو، مہربانی ہوسے تہاݙی، تے لائک مار چھوڑیا تے پیج وی فالو کر چھوڑیسو امجد خانزادے دے ناں توں۔ اے ساݙا پیارا خان گڑھ ڈوما ہے۔ اڄ اساں آکھے جو ہک تفصیلی ویڈیو بݨا گھنوں۔ نواں سامان گھن آئے سے تے اونکوں چیک کیتے سے، موٹر سائیکل تے ویڈیو بݨائی سے۔ میں آکھے ݙیکھ گھنوں جو بھئی ایندا کیا رزلٹ ہے۔ تے میݙے یوٹیوب چینل امجد خانزادہ کوں سبسکرائب کر چھوڑیسو۔ مہربانی، اللہ حافظ۔